اهو ثبوت هيو ته پيرين اگهاڙي نڪري ڪري لبيڪ يا حسين جي صدا ڏئي ڪري عزادار پنهنجي محبت جو ثبوت ٿا ڏين ته اسان جي جي پيار ۽ محبت آهي ته فقط حسين سان. ساڳو اربعين وارو سسٽم، ساڳو ڪربلا وارو منظر، امام حسين جو قسم آ چپي چپي تي سبيلون، نياز، ننگر. جيئن ڪربلا ۾ شبير مولا پنهنجي عزادارن، مهمانن، زوارن جي خدمت ڪرائيندو آ، اهو ساڳو سسٽم هاڻي ڏٺو اسان. ان عزادار کي ماتميء کي دعا آهي پاڪ سانئڻ زهرا جي. ٿورو ڳالهايو ته سهي. ڇو جو توهان هتي پنهنجي مرضيء سان نه آيا آهيو. مان هر منبر تي اهو لفظ چوندو آهيان ته ڪوئي بندو هن جاء تي پنهنجي مرضيء سان نه ايندو آهي. ايندو اهو آهي جنهن جي مٿون 14 سردار راضي هوندا آهن. ايندو اهو آهي جنهن جي مٿون پاڪ بتول سانئڻ راضي هوندي آهي. مجلس شبير تي هي جيڪي ٻاهر گيٽ لڳل آ نه، ان امام بارگاهه جي بائونڊري ان گيٽ کان وٺي علمن واري عباس مولا جو پهرو آ. مولا اندر ان کي ڇڏيندو آ جيڪو علمن واري سردار عباس کي پسند هوندو آ. نه جيترا غازيء جا مريد ويٺا مان لفظ چيو آ ته مولا اندر ان کي ڇڏيندو جيڪو مولا عباس کي پسند ايندو آ. پوء عليء وارو نه مجلس شبير ڪائي رسم آ، نه ڪنهن تون وڏيري جي سڏ تي آيو آن، نه برادري نڀائڻ آيو آن. ثبوت ٿا ڏيون دنيا وارن کي ته حسين ڪلهه به زنده باد هيو، اڄ به زنده باد آ. جيڪو پنهنجي پير جي تعريف ٻڌي خوش ٿيندو آ. دنيا وارن کي ثبوت آ ته حسين ڪلهه به زنده باد هيو، حسين اڄ به زنده باد آ، قيامت تائين زنده باد هوندو. يزيد ڪلهه به مرده باد هيو، اڄ به مرده باد آ. هڪ صلوات مولا حسين جي پاڪ ڪريميء تي سڀ بلند آواز سان. هر ڌيء جو الله رشتو عرش تي طئي نه ڪيو آ. ٿورو ڳالهايو ذهن منهنجي پاسي ڏي ڪيو. عزادار مولا جا ايندا ويهندا ڪي ويندا. مان عرض ڪيو ته هر ڌيء جو رشتو عرش تي طئي نه ٿيو آ. ڪنهن جو ٿيو ڀلا؟ ٿورو جيڪي مولا جا محب عزادار ويٺا آهيو، سڀ مون کان اهل علم حضرات ويٺا آهيو، مون کي ڪوئي علم ڪونهي، تان سڀني جو نوڪر آهيان، ذاڪرن مولوين سڀني جو نوڪر. هڪ صلوات ملي ڪري سڀ بلند آواز. رشتو ڪنهن جو طئي ٿيو آ؟ پاڪ بتول جو رشتو هڪ طئي ٿيو آ، اهو عرش تي طئي ٿيو آ. الله اهو رشتو طئي ڪيو پوري ڪائنات تي. ان ڪريم نظر ڪئي ته سواء علي جي ٻيو ڪو بتول جو ثاني آهي ئي ڪونه جنهن سان شادي ٿئي. مان عزادار جي فضيلت جو آخر ۾ عزادار جي فضيلت ۽ اهميت آ. مان لفظ اهو چئي ڪري ختم ڪرم. سيدزادو اچي موجود آ. مون کان بعد ۾ سائين جي الله زندگي دراز ڪري سائين پڙهندو. علي وارو رشتو طئي ٿيو عرش تي. الله سڄي ڪائنات تي نظر ڪئي، سواء مولا امير جي ٻيو ڪو پاڪ سائڻ جو مٽ هيو ئي ڪونه، ثاني هيو ئي ڪونه، اهڙو ڪو بندو ڪائنات تي هيو ئي ڪونه جيڪو زهرا سائڻ جو شريڪ ٿئي. الله پاڪ سائڻ جو رشتو طئي ڪيو عرش تي. رب فرمايو زهرا هي آسمان تنهنجي ملڪيت آ. ڳالهايو ته سهي. هي آسمان تنهنجو حق مهر، زمين تنهنجو حق مهر، پاڻي تنهنجو حق مهر، جنت تنهنجو حق مهر. حالانڪه الله کي چوڻو پئجي ويو، بتول هيء پوري ڪائنات تنهنجو حق مهر آ. جبرائيل وحي کڻي جڏهن الله جي نبي جي ويجهو آيو، پوري ڪائنات جو مالڪ ٿو چئي، جبرائيل وڃ منهنجي محبوب کي چئو، پنهنجي ڌيء کان پڇا ڪري ته مان تنهنجو رشتو عرش تي علي سان طئي ڪيو آ، بتول منهنجي رشتي ڪرڻ تي راضي ته آهين؟ بتول منهنجي رشتي ڪرڻ تي راضي ته آهين؟ سانئڻ تنهنجو حق مهر هي هي. الله پوري ڪائنات کي جوڙڻ وارو، جنهن پوري ڪائنات ٺاهي آ، اهو ڪريم رب ٿو چئي، زمين حق مهر زهرا سانئڻ جو، آسمان حق مهر ته بتول جو، پاڻي حق مهر ته بتول جو، جنت حق مهر ته سانئڻ جو، پوري ڪائنات جو ٽڪڙو ٽڪڙو حق مهر آ ته ان سانئڻ جو آ. پوء ڪڏهن به زمين تي آڪڙ ڪري نه گهمندو ڪر، تون عارضي زميندار آن، اصل زميندار سانئڻ زهرا ٿو. اها سانئڻ ٿي چئي، بابا مان تو جهڙي بابي جي ڌيء آهيان. لفظ سمجهه، مون ڏي ڏسو. سانئڻ ٿي چئي، بابا مان تو جهڙي بابي جي ڌيء آهيان جيڪو سڀني نبين جو سردار آ. بابا توکان بعد ۾ ٻيو نبي ٿيڻو ئي ڪونهي ڪو. بابا تون ٻنهي جهانن جي لاء رحمت اللعالمين نبي آن. بابا مان بتول آن، ڪائنات الله جي ٿوري آ، تنهنجي ڌيء جي عزت ۽ عظمت اڃا گهڻي آ. بابا ڪائنات ٿوري، تنهنجي زهرا ڌيء جي عزت ۽ عظمت اڃا گهڻي آ. بابا حق مهر ٿورو آ، منهنجي عزت اڃا گهڻي آ، منهنجي فضيلت اڃا گهڻي آ، منهنجو مقام اڃا گهڻو آ. مولا شبير جي پاڪ ذڪر جو قسم آ، ٻيو مرتبو جڏهن جبرائيل الله جي دريبار ۾ حاضر ٿيو، جبرائيل ٿو چئي، پوري ڪائنات جا مالڪ، تنهنجي محبوب جي ڌيء ٿي چئي، ڪائنات ٿوري آ، حق مهر ٿورو آ، منهنجي عزت گهڻي آ، منهنجو مقام گهڻو آ، منهنجو مرتبو گهڻو آ. پوري ڪائنات جو مالڪ ٿو چئي، جبرائيل وڃ، هاڻي منهنجي محبوب کي چئو، پنهنجي ڌيء کي چئي، جيڪو زبان سان زهرا گهري، اڄ اهو لکي ٿو ڏيان. الله هن ٻچي جي زندگي دراز ڪري. لفظ ياد آ، ختم ڪيون. الله ٿو چئي، زهرا جيڪو زبان سان چئي، محبوب جي ڌيء جيڪو زبان سان گهري، اهو لکي ڏيان. ٻيو مرتبو جبرائيل آيو، بابا الله منهنجو رشتو علي سان طئي ڪيو، مان راضي. علي جهڙو شوهر ملندو، بابا مان راضي. علي سان منهنجي شادي ٿيندي، بابا مان راضي. بابا منهنجي اولاد ۾ هڪ پٽ هوندو حسين، جيڪو لفظ سمجهندو ان جي اک جو ضرور وضو ٿيندو. سانئڻ زهرا ٿي چئي، بابا منهنجي اولاد ۾ هڪ پٽ هوندو حسين، جيڪو ڪربلا ۾ پياسو ڪٿندو. بابا مان ٻيو ڪجهه نه ٿي گهران، بابا مون کي ڪائنات نه کپي، بابا مون کي زمين آسمان نه کپي، منهنجي شبير جا جيڪي عزادار ماتمي آهن، انهن جي شفاعت مون کي اڄ حق مهر ملي. ڪيڏو وڏو پيار آ زهرا سانئڻ جو پنهنجي ٻچڙي جي عزادار سان، جو چئي ٿي زمين آسمان نه کپي، ڪائنات نه کپي، مون کي حسين جي عزادار جي شفاعت حق ۾ کپي. ختم ڪيم. هي روئڻ سانئڻ زهرا جي ڌيء جي خيرات آ. هر بندو سانئڻ جي ڏک تي نه روئندو آ، روئندو اهو آ جنهن اک تي سانئڻ زهرا جي ڌيء جي مهر لڳل آ. بي حياء کي خبر ڪهڙي آ ته سانئڻ زينب جي چادر لٽي پئي آ. ٿڪجي پيا زنجير. نه ٿڪيون ته علي جون ڌيئون نه ٿينديون. زندان خانو ٿڪجي پيو، مديني وارا سيد نه ٿڪيا. زنجير لٿن، نشان هٿن تي رهجي وين. ڪولاب جيل جي آس پاس جا غيرتمند مومن مان لفظ چيو آ زنجير لٿن، نشان هٿن تي رهجي وين. سيدن جا ڪي زنجير سولا لٿا هيا. جيڪا روز پڇندي هيس، او منهنجا مهاري ڀاء، او منهنجا نمازي ڀاء، زنجير چمي ڪري ڀاء ڏا چوندي هئي، نمازي ٻڌاء، تنهنجا ڪڏهن زنجير لهندا، ڪڏهن وطن تي واپس هلندين؟ ڀاء جا زنجير چمي ڪري چوين ها، مهاري ٻڌاء، تنهنجا زنجير ڪڏهن لهندا؟ ڪڏهن وطن تي واپس هلندين ڀاء جا ڀيڻ جا ننڍڙا هٿ چمي ها رخسار چمي ڪري چئين ها ڀيڻ جڏهن منهنجا لهندا سڀ ڪو ڏسندو تون هڪ سڪينه نه ڏسندين. ننڍي اولاد وارا جيڪي به ويٺا آهو اڄوڪي ڏينهن جو قسم آ هيء اها سانئڻ آ جنهن جي عمر ٿوري هئي. ڏک عمر کان به گهڻا هيس. پاڻي پاڻ کي مليس ها نه پيئين ها. نمازيء جي زنجيرن تي هاري ڪري چئين ها، منهنجي سجاد جا زنجير تپي ويا. بس لٽيل قافلو، اجڙيل قافلو، سجاد مولا ڀيڻ جي قبر تي وٺي آيو. سڀ بيبيون ڏکيون يا سکيون لٿيون. شريف عزادار ماء رباب ائين ڌيء جي قبر تي لٿي آ جيئن بنا بازن جي عباس مولا زين تون لٿو هيو. ڌيء جي قبر کي ڳلي لائي ڪري چئي ٿي سڪينه جاڳ اڄ ماء وطن تي واپس ٿي وڃي. مولا تنهنجو روئڻ قبول ڪري غازي مولا تنهنجي ڌيئن جو پردو سلامت رکي لک دفعا پڙهان غازي مولا تنهنجي ڌيئن جو پردو سلامت رکي ڌيء جي قبر کي ڳلي لائي ڪري چئي ٿي سڪينه جاڳ اڄ ماء وطن تي واپس ٿي وڃي سڪينه روز پڇندي هئي ڪڏهن سجاد جا زنجير سڪينه اڄ ڀاء جا زنجير لهي ويا اٿئي اڄ سجاد وطن تي ٿو واپس وڃئي وطن جو نالو آيو معصومان جي قبر هلڻ شروع ٿي آ سائڻ جي قبر مان آواز آيو اما ڪربلا ويندينء مولا تنهنجو روئڻ قبول ڪري جيڪو سمجهندو روئندو اهو. سانئڻ سڪينه ٿي چئي اما ڪربلا ويندينء. تازو تازو چهلم گذريو آ منهنجي مولا شبير جو. ان مولا جو چهلم گذريو آ جنهن جي لاش تان سڳيون ڀينرون ائين چپ ڪري گذريون ڄڻ شبير مولا ڪجهه لڳندو ئي ڪو نه هيس. عجيب قسمت آ علي جي ڌيء جي چاچا سائين جڏهن ڀاء جي لاش تي آئي آ ته هٿ هيئن ٻڌل آهن. ويڻ ڪري چئي ٿي او منهنجا اڪبر جا بابا، او منهنجا ڪربلا جا نواب ڀاء، هڪ دفعو اکيون کول، ڏسين ها ڀينرون ڀائرن جي لاشن جي مٿان ائين اينديون آهن جيئن مان زينب آئي. الله توهان جو روئڻ قبول ڪري. ختم ڪيم بس آخري لفظ ختم ڪيم. ڀيڻ. دفعا پڙهان، لک دفعا پڙهان، مولا تنهنجو روئڻ قبول ڪري. ڌيء ٿي چئي، امان هڪ پيغام.